السلام عليكم، شلونكم شباب؟ طبعا اليوم جايب لكم فيديو جديد بعد ما طلع. المهم بعد ما صار لنا هواي انقطعنا، صار لنا هواي انقطعنا، okay، ايش كلام صديق. المهم بعد ما انقطعت هواي عن القناة، ف yep اليوم جايب لكم لعبة جديدة، وما ادري جديدة ما جديدة، ما ادري، اول ما بلعبها، بس اول ما بلعبها لان هواي شفت فيديوهات على اليوتيوب، اللي هي Slither.io او سلتوح، ما الفظها اصلا، بس هي اقابيه بس على حيايه، okay، حيايه يزحفون. المهم نسمي ال nickname هاي كايموزي، هاي كايموزي، ونلعب. بسم الله. اول ما بلعبها لان اتذكر اجابيو اخر ما لعبناها، عندكم الفيديو ذاك لعب، مو اخر مرة هي، بس يعني اخر مرة سوينا فيديو عليها وكانت زباله. بس شنو بيها الصوت، بيها الصورة، ما ادري والله. أوه. نظام اللعبة مثل ما تشوف على الفيديوهات انه تاكل وتنكل، بس كل شيء ما اعرف عن اللعبة، شي يدوس هذا، شي يسوي هذا، ما ادري. Okay، تعال تعال، ذاك الاكل. Okay، اكبر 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 اكبر. اقابل بس نظام جديد حلو حلو. تعال تعال سلتوح، تعال سلتوح. ليش اكلوني؟ Okay، احاول اجيب 100، نقول ان شاء الله نجيبها. هذه هو قليل 100، بس يعني كأول مرة العب اللعبة وكل شيء ما اعرف عليها. شو تقولون نوصل leaderboard؟ ادري حمد زايد، بس اذا اوصل 100 انت. Okay تعال تعال، شلون اكل؟ ادفتي شلون اكل؟ شلون اكل؟ ما قاعد افتهم شلون. شو اجي يم ثابا؟ شلون اكله؟ اسميه انا شو بتقرح كوايا. زين عشان هسه ما اقدر اكل واحد لو هيك عايش بسلام اني. ما افتهمت. زين اكل، اقدر اكل نفسي؟ الله الله، تعال تعال. احنا وصلنا 100، وصلنا 100. 100 شي سهل، بس حنحاول نوصل 250. Okay 250 هدف حنحاول نوصله. شوف اكثر شي نقدر نوصل، وكتبوا لنا ايش قد بالتعليقات ايش قد حتوصلون. حاط لكم رابط اللعبة بالوصف، واكتب سلتوح ما ادري Slither.io. Okay نحاول نوصل اعلى شي نقدر نوصله. بسم الله ما نموت. ما ادري والله، يمكن عرفت، على ما اعتقد اني عرفت، يعني اضغط ال right click. والله ما ادري، مشكلة ما اعرف عن اللعبة كل شي وملقلق شوية. اوه تعال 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 تعال. الله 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 الله. ماوس مو وقتك، مو وقتك، مو وقتي النت. اوه 800. الله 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 الله، وصلنا 1000. لا لا، الاسم يعبر عن حالتي. ها الاسم يعبر عن حالتي. ها ألف ونص، نص 1250، ألف وربع. اوكي. ويلي وصلت كده. اوه 200 400 400. حياكلني حياكلني. No no، انا بتقرح من جواي. وخر. الله الله الله. ألف وربع، عفوا، لازم نوصل ألف وربع. الله أكبر، الله أكبر. نحاول نوصل أعلى شيء. مو 2000، 2000، 2000. بس أني اسمع أكلت هواي. لا لا لا. استغفر الله. لعبة تغث تغث تغث. لا حول ولا قوة إلا بالله. بس سماعاتك، تعوذ من ابليس. بسم الله. لم توالات. يلا نلعب. Okay نحاول نوصل لل leaderboard. لا لا، ما نقدر، ما نوصل لل leaderboard ابد ابدا ابد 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 ابدا، يعني ابد. Okay ما نوصل لل leaderboard، ما نوصل لل leaderboard. leaderboard. لا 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 لا. مع السلامة. استهدي بالرحمن يا محمد، استهدي بالرحمن. ارجع ارجع ارجع، بدل اسمك نسميه الأفعى الزاحفة. يلا استهدي بالرحمن، هذا يمكن اخر game. والله كريم. شنو ما افتهمت؟ اهو دوخر دوخر. يا شباب، هنا وصلنا لنهاية الحلقة، لا تنسون ال like والاشتراك. يلا، كان وياكم محمد من لعبة سلتوع .io. يلا السلام عليكم.